مٿي ۾ سور آ لالا بولا. هيڏي اهو گهر ته ناهي پاڙو. نه بابا، اسٽوڊيو آ، اسٽوڊيو آ. ائين نه ته ڪو لتل لاٿيون اچي. ابا، ڪوئي به ناهي. هن کي آ کي مٿي ڪر. آ لالا لا. ري کي هيٺ ڪر. لالا چانهه ڏي، مٿي ۾ سور آ بولا. ڪمال آ، اچ هلئونس. ائين ئي نه؟ ائين ئي، ائين ئي، اهو ئي ٿي. ايترو کڻانس نه. لالا بولا چانهه ڏي، مٿي ۾ سور آ. هيٺ، هتي مٿي ۾ هيٺ ڪر، سور آ. مٿي ۾ سور آ لالا بولا. فنڪار ٿي ڪنڌار فنڪار. هيڏي اهو چئيس آواز بواز ائين هو هڻيس. هو وڏا لائوڊ ته ڌچڪو ڌچڪو هوندو آ. ائين جيئن ڳوٺ ۾ ائين هاڻي هو ڏس نه، ڪلهه ڪو ڇورو مان سان گڏ ٻڪريون چاريندو هيو، ماڇوڪ ڇر، تڪي ڪيڏو نالو ڪري ويو. اڙي مان ڪٽيندو هومانس، ٻڪريون گڏ چاريندا هئاسين. ڪو آواز تون جا ڀلا آهن. ڪلام اهڙا لکي ڏي جنهن لعنت کي ڪٽيان. هي ڪلام گهٽ آ. ها، هي اڳ ۾ هي اڳ ۾ چور آهي. ها نه؟ لا کي مٿي، هن کي ڇڪي جائي. ها، ڇو؟ هن کي شين کي هيٺ ڪر. يڪا ڳائي ٿو هم. ها، ڇو؟ حڪم آ تنهنجو. اڇا لالا، هي آهي اسٽوري. استاد السلام عليڪم با. وعليڪم سلام سائين. ڪڇ با، ٻيو خير؟ خير، حڪم ڪيو. اسٽوڊيو آ نه؟ نه، ٻيهر ٿو کپايان. ڏسي ٿو اسٽوڊيو آ، لائوڊ اينڊ ڪمپيوٽر. هي ڳالهائي نه پاڻ. تون ويٺي. هي شاعر آ منهنجو، گانو ڪنداسين. توهان فنڪار ته آهيو. باقي ڪير آ؟ هي گيت لکي آيو آهي مان ڇا لاءِ. فري آ، هيڏو فري آ هن ڪمري ۾. هوڏو فري آ. هيڏو، هيڏو مان کي ڏي ادا، مان کي ڏي. گڏ هل مان سان، هتي ڏسي. توهان هيڏو ويو ادا شاعر صاحب. ها. مان هوڏو فنڪار ڪير آ؟ مان نه. پوءِ تون هوڏا اچ. مان هوڏو. ها. هي مان سان گڏ هجي، ڏسي. هي هتو ڏسيندو، آواز ويندو، تون هوڏو فري آ. ها. لئي جي خبر. هتو وي تون. هل مان هوڏي وڃان ٿو. خيال سان ڳائي جا بودو. ها بچو، ياد آ. ويو هيڏو. ڪهڙو ڪلام ٿي؟ اهو بابا لالا لا چانهه ڏي، مٿي ۾ سور آ، ائين نه؟ هي ٻيو آ، ٻي مان. نه، اڳ ۾ اهو ڪرائي. اهو به ڳولهيان نه اهو لاءِ. اڙي لعنت، هي پڪو اڳ ۾ اهو ڪرائي نه. هڪڙو منٽ ڀائي، توهان ڪاٿي سکيا ڪاٿي هو؟ جي با. سکيا ڪاٿي هو راڳ؟ اهو پنهنجي زمين ۾ ڳوٺ. استاد ڪير آ توهان جو؟ استاد ڇو بالا جي معافي ڏيندو، مان پاڻ استاد آ. استاد ڪير آ؟ اي ويل ها مان ڄڻا. آواز ڳائي، ڳائي هن مائيڪ تي ڳائي ڏسون. هن تي. ها. بولا لالا. هٿ نه وجهه ڄٽ، هن ۾ هٿ نه وجهه، ڪرنٽ ڏيندئي. بجلي هرتي. باقي جا پري ٿي ڳائي ٿورو. هيئن. ها. ها. بولا لالا چانهه ڏي، مٿي ۾ سور آ. واهه. هڪڙو منٽ، هڪڙو. وڃو وڃي ڪو گڏا گاڏو هلايو، ڪو پنو پنو توهان ڳائيندؤ. ٿوري پنو ڳالهائي خيال سان، پئسا وٺي پنهنجا. نه ته معنيٰ سنڌ جو ٻيڙو غرق ڪرڻ جي لاءِ توهان نڪتا هو جا. اڙي. گهرو رسو ٿا فنڪار ٿيو ٿا، ڇو ٿا فنوني لطيف سان قهر ڪيو؟ ڪو معشوق شر جي نالي سان اچي ته تنهنجو نالو ڇا آهي؟ معشوق کان مان اهو معشوق مان سان گڏ ٻڪريون چاريندو هو. هاڻي اهو ڪيڏو مشهور ٿي ويو آهي، مان ان کان مٿي ويندم، ان کي سيکاريندو مان هئم اتي گڏ. اهو توهان جي پاڙي جو آهي؟ ڳوٺ هڪڙي جا آهيون نه، لعنت ڪيڏو مشهور ٿي ويو آهي. هر ڪنهن جو ڀاڳ آهي جنهن سين الله راضي هجي، تون هاڻي چئين ٿو مان اوڙو ٿيندم. ان کان وڌيڪ ٿي ڏيکاريندومانءِ. ڳائي مان ڏسان. ها، ڇو؟ ٻي ميوزڪ هڻان. هڻيس. هل. بولا لالا چانهه ڏي، وو مٿي ۾ سور آ، ٻڪريون چاريون ائين آ نه ڙي. ٻڪري بعد ۾ آ نه، پهريون چانهه آ. ها. پوءِ ويهه آ. ها. ها نه. بولا لالا. هو ڪلام ياد ئي جيڪو معشوق ڳايو آ، توکان ڀلو ته نلڪو آ ٿڌو پاڻي. انهي جو ڇو ڳايان، وري پوءِ سڄي زندگي خوار ڪري ته مان وارو ڪلام ڳائي. مان پنهنجو هي استاد جو آندو آ. ابا ٻڌايس نه ڀائي جان، صحيح لائن ٻڌايوس نه جيڪا آهي. انهي سان هاڻي منهنجي لڳي ئي نٿي. معتبر اچي ئي نٿو ڳوٺ هاڻي وري اهو اڳي ڇا شهر. ڪندو هو؟ اڙي ٻڪريون گڏ چاريندا هئاسين. ها. ها. معنيٰ اهو مشهور ٿيو، تون به مشهور ٿيڻ چاهين ٿو. ها، ٿيندم ڇو، ڪٽيندو هومانس مان. هو ڳائي، هو ڳائي. ڪهڙو؟ هو ڇم ڇم وارو. آ ڇم ڇم ڪري آيو آ. ها. پرين مون ڏي پاڻ آيو آ. هڪڙو منٽ ميوزڪ هلي پوءِ. ها. هيئن هيئن. بي بي. اي استاد کي چئو صحيح چئو ڀاء، هيڏي ڏس. ابا، هيڏي ڏس. چانهه پيندي استاد. ها ڪيو. وو ڇم ڇم ڪري آيو آ، پرين ماڏي پاڻ آيو آ، الا. ائين ناهي ڀائي جان. ها. ڇم ڇم ڪري آيو آيو وا ڇم ڇم ڇم. ڇم ڇم ڪري آيو آيو وا ڇم ڇم. هتي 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 اچ. وو ڇم ڇم ڪري. ها. ميوزڪ ميوزڪ کي پڪڙيو نه ڀائي جان. هٿ جان. اڳي الله هي وڄي ٿي نه هيڏي ڏس. ها. بيهي. ها. او ڇم ڇم ڪري آيو وا، پرين ماڏي پاڻ آيو وا، ڇم ڇم ڪري آيو والا. هيڏو فري آ. هيڏو وري. ها هيڏو فري آ. وري هيڏو وا. وري هيڏو. ڇا ٿو ڪري بودو؟ هتي ويو ڀائي جان هڪڙو. صحيح نه ڳايو، صحيح صحيح نه ڳايو. استاد ڪمال. هلو. صحيح ڳايو. هتي ويو سائين. ادا توهان جو تمام بهترين آواز آ. ها ڇو ماشاءالله اهو مان سيکاريم انهي کي معشوق کي. معشوق شر کي. ها اهو گڏ هوندا هئاسين نه هاڻي موتبري ڪري ويو آ. ٻڪريون تون به چاريندو آ اهو به. ها. گهڻيون ٻڪريون ٿي. گنج ڌڻو آ ماشاءالله الله جي مهرباني آ ڇو ڪاموريون به آهن وڏن ڪنن واريون. منهنجي هڪڙي صلاح ٿي توهان جي گهر ۾ پئسا به ته پيا هوندا نه. پئسا توکي ڇو ڏسيون. پيا ٿي نه. ها. ٻه ٽي ٻڪريون ٻيون وٺ، هڪ منو ڌڻ، تون به چار، تنهنجو شاعر به چاڙهي، ڳائڻ وڄائڻ توهان کان چڙهيل آ، هروڀرو سنڌ جي فنڪارن کي خوار نه ڪيو، وڃي گهر وڃي ويهو، خدا خدا ڪيو، ٻوٿ ڌوئڻ نٿو اچي، سڀ ڳائڻا ٿي ويا آهو. نه تون ڌوئيندو آهين اسان جو ٻوٿ، ڳالهائين ڪيئن ٿو؟ ڀائي جان، هتي توهان کان ڪم چڙهيل آ ڀائي. جهڙو معشوق شر لعنتير تهڙو تون. ڳالهائين ڇو ٿو بابو گهٽ وڌ. بابا نڪرو هتي. اڙي توکي چيم هو يار آ منهنجو اسٽوڊيو وارو. اهو بند پيو هن جي شڪل ڏسڻي پئي. استاد تون پئسا وٺ نه پنهنجا. ادا جهڙو به ڳائي ٿو منهنجو فنڪار آهي. ڀائي مان پنهنجي اسٽوڊيو جي بدنامي کڻڻ نٿو چاهيان ۽ مهرباني ڪري جيئن وڃي اتي ٻڪريون چاريندا اتي ٻيڪاٽ ڪندو آ نه اتي وڃي ڳائي ويڊيو ٺاهي سوشل ميڊيا تي رکو. اڙي اهو ويڊيو پوء ٺاهينداسين هن کي چيم هن چيو اڳ ۾ اهو آڊيو ڪر. آڊيو ٻاڊيو ناهي ته اٿو مهرباني ڪيو. هلو هلو. هي ڪهڙو طريقو بند ڪر نه پوء ڇا ها مان بند ڪيان ٿو سائين مان بند ڪيان ٿو توهان هلو. هي به ڪمائيندو. ڪمائيندو تو تو توکي چيم لعنت ته هن ڏي هلون ها نه. ڌڪا نه ڏي ڙي. ڀائي جان ٿورو هلو يار. ڀائي جان ڌڪا ڇو ٿو ڏين؟ بابا توهان جي لاء عزت. پوء خرچ ڪيان ٿي فنڪار سان ڳائينداسين نه. سائين مان پاڻ پنهنجي شوق خاطر ڪيان مان دڪانداري بند ڪئي. در تالو هڻي ڇڏ نه هن در کي. هلو هلو. هلو هلو. توهان ڳائيندؤ پوء سنڌ جو نالو روشن ڪندؤ. ڇو نه لعنت ڏس ڪاٿي وڃي پڳو هڪ ٻڪرين چارڻ وارو. ها هلو هلو. هاڻي جاٿي ڪاٿي ننڍي وڏي جي موبائل ۾ اهو معشوق معشوق پيو آ. بابا توهان هن ڳائڻ کي ڇڏيو اڄڪلهه سوشل ميڊيا جو دور آ توهان اتي جهنگ ۾ ويهي ڪري ڳائي فيس بڪ تي ويڊيو رکو اتو توهان مشهور ٿي ويندؤ. اڙي هو هن ننڍيون موبائل آهن اسان کي. پوء وڏيون وٺو ٻه ٻڪريون وڪڻو نه. ٿوري ٻڪريون ابن ڏاڏن جون نشانيون. پوء راڳ ڪيئن سکندؤ؟ ٻڪرين نال گهٽ وڌ نه ڳالهاء. ادا هلو يار هلو مٿو نه کائو نڪرو هتو هلو. ڌڪا ڇو ٿو ڏين ڙي ڀڃون ٿا ٺيٺا بيٺا ڌڪا ڏين ٿو. نه ڪرين ته نه ڪر ڪيسٽ ٻيا کٽا آهن اسان توڏي معتبر هاڻي تنهنجي ڪيسٽ هلندي دنيا ۾ تنهنجو نالو هلندي ڇو نه هلندي. وڃو وڃو مرو وڃي گهر. ڇڏي ڇڙي هوڏي ڪيون ٿا اهي معشوق کي ڪٽي چڱا ڀلا ڪٽي ويندم پاڻ ئي پيرين پوندين علاج ڪندين ته ماٺ ڪري. ها جان ڇڏ جان ڇڏ وڃ. جان ڇڏ. ٻيا به فنڪار ويٺا آهن. تون به بس هن وٽ اچين ٿو ٻيا اسٽوڊيا ڪانه آهي تو وٽ. اچ اچ اسان جو هاڻي ڪلام ئي وسري ويو هن جي ڀنڊڻ ۾ ڪروڌ ۾ ڪلام ئي وسري ويا اسان جا. هيڏي هيڏي هڪڙو منٽ هتو ويهه. ها بي بي تون هيڏو ٿي بي. هاڻي هي چوبا ٿي فنڪار سائين ٿل ڳائي ٻڌاء ڪو به. سهڻو به سهڻو آ سهڻو به سهڻو آ هي سهڻو به سهڻو آ منهنجو کيرو سهڻو آ. پراڻا گانا آهن پراڻا اسان جا هي ڏس نه ڇم ڇم ڪري آيو وا پرين پاڻ ماڏي آيو وا هي وري ٻيو ٿي هي ڏس ڇير کي ڇمڪائي اهو نه هي ڏس نه و لالا چانهه ڏي لا لالا وو اهڙا ڏس نوان گانا. ماشاءالله ماشاءالله سائين تان اسان وٽ گنجائش ناهي تان ٻئي ڪنهن اسٽوڊيو تي وڃو. ڇڏي ڇڏي اچ. ها وڃو جان ڇڏيو. موتبري ڪرين ٿو ڄڻ اسان مفت ۾ ڳايونس ٿا پئسا نه ڏيندو آهيان ڇا تون به. هي بند ٿي ويندس پاڻ ئي اسٽوڊيو اچ تون اچ ابا هي توکي پراڻا فن ماڻهو نوان فنڪار ڳولي ٿو ان کي چانس ڏي ٿو مشهور ٿي ويندي اسان جي صدقي تون به. پوء فنڪار ڳوليان نه رڍان ڪاڏي ڳولي مان ويا آهيان اسٽوڊيو ۾. رڍان نه ڳائينديون نه پٽ رڍن جو مان مالڪ آهيان اهي ڳولي آهن. تنهنجو ٻوٿ ۽ تنهنجي شاعر جو ته رڍن جهڙو آ. پاڻ پنهنجو منهن ڏٺو ٿي. هل هاڻي هل. خديجا جن. جيئن ٻٽالو سجل ها ڏس نامون هيڏي منڍي ڪڍي ويٺو آ وري ڳالهائي ٿو. مدبري ڪري ٿو هل ڙي تون اچ. سائين فري آ تون بس هنن کي ڇڏ فري آ واهه فري آ. خدا جي ڪا مار پوي هن گهر ۾ زال ماني نه ٿي ڏي نه تئي تي نالو نه ٿن ڪپڙا ڌوتل نه ٿن مهينو مهينو تڙ نه ٿا ڪرن به فنڪار ٿي ويا آهن ڳائڻ شروع ڪرن ٿا هروڀرو اسان جي سنڌ جي سٻاجها فنڪار آهن انهن کي ئي انهن کي ئي بدنام ڪري ڇڏيو اٿئون نڀاڳن هي فنڪاري آهي اڄڪلهه شاعري آهي الائي ڇا ٿي ويو آهي اسان جي سنڌ جي ماڻهن کي عجيب ڳالهه آهي سائين بسم الله ابا.